పీసీఓ రిదా అలఫ్ చెస్కుతగత్ మరూచి ముల్క్ ఆజాద్ విదకే మరూచి ఆమిద్ గెస్ ఆజాద్ పీసీ కి చీఫ్ జస్టిస్ సయీదుజ్జమాన్ సిద్దీకియా గుంగ పుత్రాన ఒపద సయీదుజ్జమాన్ సిద్దీకియా నూన్ లీగే కిర్దే కెసేన ఆ توصیف کو تک ادامہ دیگه ایک آلیہ سر چمشانگ دیں گوادر تمپا ناشنا سے مردمانی تیر گواریا چا دو مردم بیرانو یک کی ٹپی بھی تک جمپ ریکانی نگور جاملند رمضان رمضان سربندر نزدیکہ تیر جنگو بیران کنگ بتک پدا خداوش نامی ورنائے ٹپی کنگ بتک یعنی بدا کے مردمانی علاپا ناشنا سے مردمانی علاپا مقدمہ درج کنگ بتک بلیدہ دمگا مینارا دو مینارا دو براتانی سرا تیر گواری اچھا زور احمد کے سن آج جنگ بتک خالد شہید خالد کے سن آ ٹپی بتگ اور شکار کے سن آ تچگا سوب مند بتگا ادامہ دیگے اکا آلی سر چمشانگ دیں صوبائی حکام وزیر داخلہ آئی جی ایف سی آئی جی ایف سی آیا طلب کتا کہ قائمہ کمیٹی انسانی اکا بلوچستان جاور آلی سر وطی دل پدردی درشان کتا بزن کے انسانی اکانی قائمہ کمیٹیا بلوچستان جاور آل انسرا ہوتی دل پردی درشان کو تب صوبائی سرکار و وزارت داخلہ و آئی جی ایف سی طلب کو نگو تک آو کے دیوانا وزارت داخلہ بلوچستان سرکار و آئی جی ایف سی کیسے سرجمیہ کیسے بریفنگ دے کے فیصلہ کنگ تک عمر چیمہ کیسے پٹو پول رپورٹ دیوانا پیش کنگ دیوانا پیش نہ کرنے گئے سرا کمیٹی براز گپ تک کوش کیسا ایجنسی آوار نے ایس ایس پی طاہر عالمہ ای گب جتگا ادامہ جماعت اسلامی بیان سر چمشانگ دیں کراچی مسئلہ سرا اسلام آباد قومی کانفرنس لوٹینک بھی جماعت اسلامی اکشتا قومی اتفاق رائے سرا سرکار سر دباؤ دیں کہ کراچی امن و امنی آترا یا گانگی جے جوڑ کنگ بھی لیاقت بلو چاہیے بیان دا تک پولیس اور رینجر اے وعدہ بے سوب گتگ وفاقی و صوبائی سرکار شہر جاورالا گیتر کنگا سنجیدہ نینتے شرف مندے چاروں کا شما چارت کے مروچی موتی روتا کہتا بزرگ کے مراگش روتا کہتا بازے عالانی سر چمشانگی جاتو شمر سرپدی داد کے مروچی کے دے روتا کنچے چاپو شنگے اور چین ابشتے ہیں ادامان پروگرام میں نواد و پاس ہوتی علاسی نیم کا سر بھتگ ہوتی ہوسٹ رحمان آزگا پا باندھا تھا رضا بدیت شما ہوتی حیالہ بدارت ہوتی ہم سائے گا نہیں حیالہ بدارت اللہ ہم حیارے